እግዚአብሔር ሙሰን ሀጎስ ደህና ደህና ሁሉ ቤተሰብ ሰላም ዲ ላማ ለዳጋየ ዱና ቀደማይ ለተናዮ ቱ ሀድሽ ዓሊት ዘርእሰሉ ሸጥ ከድለኹ ፅቡቅ ኣጋጣሚ ኣነ ኩል ዕዳጋየ ዕዳጋ ክሸጥ እየ ኮነ ከድለኹ ኣጋጣሚ ፅቡቅ ተጋኒ ኢና ሃፍተ ዝና ፅሬት መረጋገፂ መኻዚኖ ዕዳጋ ተኸፊቱን ሰሚዕካ ዶ እንታይ ፅሬት መረጋገፂ መኽዝን ትብለ ኣለካ ኣነ ፈልጠይታ ኸ ይስርሑ ስርሖ እቲ ዕዳጋ ለውረድና እዮ ስንዳይ ደረጃ ፅሬቱ ኣረጋጊፁ ሰርቲፊኬት ልህብ እዩ መኻዝን እኒኦ ኣብቲ ዕዳጋ ታሞ ለውጥ ከምፅ ኢልካ ነጋደ ማዕረዳም ገዘናለይ እዚ ደሞ ለውጥ ከምፅ ኢልካ ኢኻ ረፊድኒ ዕዳጋ ከይደ ረፊድኒ ሓ ዓላትኹም ታሕና ደው ዒልካቱም እግዚኣብሔር መስገን ኣይሓጎስ ካዓ ድሓና መፅኻ ነበር ይሓጎስ
عرست على لعلني محرس وعالي عرست على لعلني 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 تعرفت بات أيو قرمس كل درجة خلتير خيتها خوين أيو. شمو نأتو هفت درجة خلت زخون اللو ياو. بتم تريم زلا خم صارحي عكينا فتشنا أم أرسال ذهب ناوتيت درجة خلت أيو خوينو مارتي. سلزي نتكون إسكازمة أخسرنا ياو. بتم تريم زلا خم صارحي عكينا كم خمس عكنا من ببحر الخنري كينا أم أرسال دم ياو. توس إتو خنجر كينا مارتي. سلازي كافت زمس أخي سرناي نامونا نوسيد نام عالتي نامونا نوسيد كلنا كلتا كزينا نوسيد كافزينا كافزي مالتي كافزي كافزي نوسيد اللي مخنيات التفرع لي المتن كلية سلازي غير حدا عين سلمخان وانا سلازي كافزي كافزي مجمعريا هذا خسري كعو خافزي كافزي تحت مالتي سلازيو كاكولتيو نامونا وسيدنا لنا ولا ايما حمد قدامي ولا ايما تهرس طعمي ولا ايما ولا ايوب الدم ولا ايما افرق خويني ولا ايما ولا ايوب الدم ولا ايما ابحث روحي تزوصلنا هنا ومن أيوة هم زجرنا بدنا بجرنا نحاوسه مالتك عمتي حار عينة كون مالتي تسنداي بدنا بمتحاوسنا أيوة ياو نهاية تسنداي مت أن رحسي إنا هنعكنا مالس لازم نهاية سرناي مت أن رحسي عكنا لا دوم أيوة ترى أزل لخا مسار حياة مالس لازم مت أن رحسي تعكنا لنا أيوة مالتي تاي مالتي وإذا حظنا يا رحس مت أنت لنا لها مت أن رحس مالتي أيوة تسرناي كعصر كله يا مصدر قدي تعصيله ويك عاق هيدا رقة دحر زي درقة خوين يا ونيو عالصة جم سلزلو تسرناي مصدر رقة عصر زلو سلزي زي ما ترى زلو خمس تاريخ دوم يا تخكلني وقت التعصر دوم خانو يا زي تعصر دوم خانو تقل سألنا ويك عاق عكنا لا مسح حياة مالتي سلزي يا تحس كاي لما تأخر سرنا يا متن رحصو كن عقني نايا مالتي يا وزي عاق ترى زلو خيا نامت أن رحسي معك أن يتمس سارحيا مالت سلازي مجمرة خول العيا مالتي سلازي أو خمس جيرنا نوزن أتيوم مالت سلازي او كاتين لان صار حسر حيو نايت حسكاي زمت اخسرنا ياو مت انحرجو كنديك هم زوص ياو بتا زير تري از لخا مسار حيو كنعقنا هنا كما كم زعقنون ياو كاري كاي مالتي يا
ያው ስለዚህ ዝሒስካ ለመጻኻ ስርና ያው እንደዚ አክል መጠን ሕሩጭ ከም ዘወጾ ዝዕቅነልና መሳርሒ እዚ ማለት እዩ። ስለዚህ ያው ክቅጽል እየ ማለት እዩ። ንዕቀነና ማለት እዩ። ስለዚህ ያው ናትካ ስርና ያው ብቱ ለሃበና ውጽኢት መሰረት ያው ናብ ሕሩጭ ናይ ምቕያር ዓቕሙ ተመና ኢዲ ይመጽእ ዘሎ ማለት እዩ። ስለዚ እቲ ስርናይካ ናብ ሕሩጭ ናይ ምቕያር ዓቕሙ ዝሓሸ እዩ ማለት እዩ። ስለዚ ናትካ ስርናይ ፅቡቕ እዩ ማለት እዩ። ቀፂልና ንገብሮታ እዩ ያው ናይቱ ስርናይ ደረጃ ፅሬቱ ምልካዕ እዩ ማለት እዩ። ናስንዳይ ፅሬት ማለት ታይታይ ለካተተ ማለት እዩ። ታይታይ ማለት እዮም እዚኦም ናይ ስርናይ ፅሬት ክንብል ከለና ያው ትሒዝካየ ዝመፃኻ ስርናይ ስገም ወይ መሓመድ እምኒ ገርፈጥ ዝተሰባበረ ክህልየ ስለ ዝኽእል እቲ ስርናይ እዚ ንድሕር ሃለዎ ደሞ ያው ደረጃ ፅሬቱ ትሑዝ ስለ ዝኸውን ያው ክንደይ ዝኣክል ከም ዘሎ መጠኑ እንፈልጠሉ መሳርሒ ማለት እዩ። ስለዚ ቀፂልና ያው መጠን ፅሬቱ ናይቲ ስርናይ ክንዕቅን ኢና ማለት እዩ። ስለዚ ያው ብደንብ ሓዋዊሰ ኣብ መጨረሻ መስቀለኛ ሰሪሐ ካፍታ ሓንቲ መጠን ፅሬት ክዕቅን እየ ማለት እዩ። ሓሳይ ኣልገብለኹ ያው ምስ ሓሕየ ምስ ወዳኹ ኣብዚ ዝተረፉ ፍሪፍሪ ዝበሉ ሓመድ እምኒ ዝተሰበረ ገለ ከምዚ ገይረን ያው ናብዚ ኣድለኹ ብኢደ ማለት እዩ። ኣብቲ ዝወሰድናዮ ስርናይ ያው ሓሒና ኣሪና ያው ትትሪኦ ዘለካ ገርፈጥን ሓመድን መዚና ኢና ደረጃ ፅሬቱ ንፈልጦ ማለት እዩ። ስለዚ ያው ሓሒና ኣሪና እዚአን ኣውፅና ኣለና እዚአን ዓቂና ኢናቲ መጠን ፅሬት ንፈልጦ ማለት እዩ። ስለዚ ናትካ ስርናይ ደረጃ ፅሬቱ ክንዕቅኖ ከለና ያው 3 ኪሎ ዝኣክል ይገርፈጥ ዘሎ ለምሳሌ 100 ኪሎ ሒዝካ ተመፂኻ
ሰለስተ ኪሎ ብቻ እዩ ገርፈት ዘሎ እምበር ዝተረፈ 97 ፅሩይ ስርናይ ማለት እዩ። ስለዚ ናትካ ስርናይ ቆንጆ ስርና እዩ፣ ፅሩይ ስርና እዩ ማለት እዩ። ደረጃ ሓደ ይኮንሎ ማለት እዩ። ቀፂልና ንሰርሖ ስራሕታ እዩ ርዝነት ናይቲ ስርናይ ማለት እዩ። ምክንያቱ ስርናይ ጎብኡ ርዝን ዘለሎ ጎብኡ ከዓ ፎኪስ ኣሎ። እዚ ድማ ንምንታይ ጠቕመና? ነጋዴና ንነውዕሉ ርዝን ዝደልይዎሎ ፎኪስ ዝደልይዎሎ ማለት እዩ። ስለዚ ንምፍላጥ እዩ ዘድልየና ማለት እዩ። ስለዚ በቲ ውፅኢት መሰረት ሒዝካ ዝመፃኻ ስርናይ ረዚን ክብድ ዝበለ ስርናይ እዩ ማለት እዩ። ከምዚ ዓይነት ስርናይ ድማ መብዛሕትኦም ናይ ሕሩጭ ፋብሪካ ዝጠልዎ ስርናይ እዩ ማለት እዩ። ያው ትሒዝካ የ ዝመፃኻ ስርናይ በቶም መሳርሕታት ዓቂና ኣለና። እዚ ቀፂሉ ዝሰርፈና ያው ምምዛን እዩ ማለት። ስለዚ ብትኽክለኛ ሚዛን ኣለና እዚ ክንደይ ኪሎ ሒዝካ ዝመፃኻ ክነፍልጠካ ኢና ማለት። ድሕሪኡ መዐሸገ ኣለና ኣብ ዓሽግና ንበካ ኢና ማለት እዩ። ንሰርሑ ኣለና ስራሕታ እዩ ያው ናይ ምምዛን ስራሕቲ እዩ ማለት እዩ። በቲ ትሪኦ ዘለካ ሚዛን፣ እዚ ሚዛን እዚ ከዓ ሓቃውነቱ ዝተረጋገፀ እዩ ማለት እዩ። ስለዚ መዚና ክንደይ ኪሎ ምኳኑ ያው መዚና ነፍልጠካ ኢና ማለት እዩ። ያው ኣጋጣሚ ኮይኑ ያው ናትካ 50 ኪሎ ኮይኑ ኣሎ ማለት እዩ። መዚና ወዲእና ኣለና በቶም ዕቅን ዝውዕልናዮ መሳርሒ ዝሃበና ውጢት ድሞ ያው ኣብቲ መዳባርያኻ ነመዝገበልካ ኢና ማለት እዩ። መዚና ተዘረኸብናዮ ውፅኢት ደሞ ኣብ ካሻኻ መዝጊብና ወዲና ኣለና። መጨረሻ ዝሰርፈና በታ ትሪያ ዘለካ ማሽን ጌርና መዕሻጊ ዝሰርፈና ማለት እዩ። ብጣዕሚ ይቐኒየለይ ኣነ ዚ ደረጃ ዓይነት ስንዳይ ክሳብ ክንዲዙ ክኸድ የመሰለኒ ነይሩ። ፅቡቕ ኣገልግሎት ይወኮኑኒ ይቐኒየለይ። ይስማ ጁሩ ይበሃል። ናይ ኢትዮጵያ ደረጃ መዳቢ ኤጀንሲ ናይ ኮሙኒኬሽን ጉዳያት ዳይሬክተር እየ። ከምዝፍለጥ ናይ ኢትዮጵያ ደረጃ መዳቢ ኤጀንሲ ንምህርትን ኣገልግሎትን ደረጃ ዘዘጋጀ እዩ። ካብቶም ምህርትታት እቲ ሓደ ከዓ ስንዳይ እዩ። ስለዚ ናይ ስንዳይ ዝርዝር ደረጃ ረቑሕታት ምስ ዝምልከቶም መዳርግቲ ኣኳላት ብምዃን ደረጃ ይዳለወሉ እዩ። ናይ ኢትዮጵያ ደረጃ ኤጀንሲ ደረጃ ዘዳለወሉ ዋና ምክንያት ገባር ምህርቱን ምዕባይ ዘኽእሎ ምቹ ኩነታት ምፍጣር እዩ። ስለዚ ሓረስቶት ክለምድዎ ዝግባእ ነገር እንታይ እዩ? ሓደ ዘምረትዎ ምህርቲ ዝሓሸ ደረጃ ከም ዘለዎ ከረጋግፁ ይግባእ። ሒዞምዎ ዝመፁ ምህርቲ ደረጃ ናብ ዘውፅእ ኣካል ቀሪቦም ደረጃ ምህርቶም ከረጋግፁ ይግባእ። ዝሓሸ ደረጃ ዘለዎ ምህርቲ ምሪቶም ከዓ ናብ ዕዳጋ ከቕርቡ ይግባእ። ነዚ ከዓ ኤጀንስና ኣላይ ዘበለ ድጋፍ ከም ዝገብር ክገልጽ ፈቱ። ካልኣይ ፍተሻ ተኻይዱ
تخكلني على رجوم استرجع جزء نايت تخكل مخان زرجع جزء سنة التعمون تعيو حدا زه شو عجانا قطرة خوي حجزكو كلاي تودادرت نخد كون يا خلكو سالسايد ما حدا جز استرجع جعن كسأل نزل ونخون لكم يحجز سلازي مهرتهم عفتشو على كعو درجة تطعم زحشة عطاو بمركب تربح تقونو حقرنا بزعودي وسيطاو نفت كون درشاهم توازو بلو أقص أيه. سبوق سنداي وسودا. سنداي قص أيه يا عبد الله كم قصده. تري الله هذا سنداي سبوق سنداي كوي حزام تانيه. رأيي ده. لو واسكت خوانا بقى هانت ليلي كابل عليه واسني. بل ما وسودا عزيز ما كفيلة كوي الحين. برجع بنات على هكايم. درجة ألو صدق درجة حدث رؤية التراجع درجة حدث سندايو سندايو درجة حدث يتخكل رؤية الحل أيو جن يخون حمسة كل أحد خمسة أحد نخا بقبل والخي واقع وسركة إيش هذا يرجعلن برهي بحال ناي تقرأ حرج أقسم حبر سرحتن جاية جاو فابريكانا تقرأ حرج فابريكا بوانا نت جوات اللي تكملو سنداي سنداي ترحيو سنداي دما موزحتيو كاب جبرات كاب اندرتا أفلا عدشو علاجة ندموهني موزحتين زين كفتي مسينينات التأسسور جبراتون مسينينات اللي تأسسورون بنقادي قبلنا مزحتي تسنداي كأوقات مينا نمتصو تغابينا نجزء سنداي بمت أنخنا بسرت عوي شجري للو تلي بسرت تعمت أجا مني ويو سلزي زي المجوار دما ولا بمت أنون بزحنا جنين خالنا زي لما المجوار دما كوت أي بالعلنا شرف وت أينا سنداي نمتصو سلزي زي دما لتعدون عوي جرأت نيو تجبرون كتكم يا خالي نا كويش أنا مصدق إن أحسن داي موزعتيه ناي ممرات عدول سندايله لا تسأله إلى متسلو سلزي أو خوابينا هنا أو تجري للو جبرات لمتقان كيف تجبر نتبينا قرنيو هنا يوم تأي جبر للو زحرستاي أو تسنداي حدث أو تناي جبرت إنك أقول اللي جود لنيو هنا يوم أو تسري تأي عودة متاي بس أنا سرعت لي متاي حمد موزح أو تزرعتون بتأجب بت كابجورنا اللي هو ممرحي تختير عليه مسرح بمسمار مزرع يكون زيلا أنا وصلنا تنيو بت ساينس التمال أو منجد بتجورنا اللي هم ممرح تغيدهم لحشة سنديني كم رتفوا اليوم سريتو لحلو سرناي نور مالت تسرناي أو سريت مرة جت مخازن
عندي حلت تصاري ومسينا لوانا تجبر مخنيات مجمرة لو تناي تصريت مرة جاكت مجازن بعد سلطان عندي حلق ريو تشجيروه أوانا أولي مسؤول ساعات كتاينا نتيو مخنيات متى أيسر كفيتا لغنا تصريت الحلو مخان الرجاج سل اللي بنالو سلذي تتقدم ما خلت تقميل اللو بمجمرة تجبر تتكامي خل أما أنت أوجا واجا تلت لنا تأيو كافت لحشة سنداي سل لغنا تصريت الرجاج سل اللي مسأ كافتر السنداي تتكامي خون لحشة واجا خافينا نقطوه أنحنا طرحت لي خونا مزحتين فابريكا أو سند مزحتي وصريت فوكس للجبرة بلحشة واجا تجبر تتكامي خوني اتمالتي تخلع أي تقمر ما لا أنا يو لحشة سنداي ندح لجنينا ولا واجو سفت بنايا أفتن نشط أدوك اتسف سلنا بلو بلعبية أنحنا وين تتكامت نخون سلزي أخوابينا بتلي تجري للجبر لحشة صريت للو سنداي قريبو تتكامي كهون مغنياتهم لحشة سنداي عند حلو قريب تتكام مخانو سل للرجاج صلنا زيد ما بلحشة صريت صريع كقرب ما ياوي مخري يم حلالف سامي إذا قالوا ما أنت صبور شيء تا هفت أنا دا صبو عراق أي شيء تا زرو تنايي سندايكن افتو تريس مره سيرتيفيكيت هيومني تعشغو كاو بخباري شيطيه كافت زنار عداغاس كاف لحشوا غا اي حاسيو لي مالتي سخاكو سمعدي يري كانيره اندي حمشت خاكو ارغصنيا هون خنيره غن انا امونو نوتل تفلط سنداي حزنيره تعشغو يو درجه حدا يلم هيومنس كاو غن بخباري شيط اخسيوني بتاعني وأنا دا سخازل صو خني مرجع جزء كله خني ركوس بو وجاي كشيت نرس لذي بركش شيء شتيه بتعم تعم بزل حسرة وجاي شتيه بس ندينا كوا حدا يب نه خالد صو بس ندينا نس جن سان مرجع جزء مسار جن سويلي دوري يا تير مانتي تعم حزني ريا خافتة ريا تل ترجع جزء سنداي محز مالت أم دي ليه تخل نجداي تدار عديرها نايم شات عدل اللكا كأوتم نجدا وون سيم زدلو مخني عطول تعشقة من الناس التفلت ترجع جزء سنداي سلزخنا بتعامل بعد عقون تطلع ونتطلعه صوت راح يخوني حدا قدم خذي بشمبرين عن شت نيرنا شمبر سخ شيء تخيم عدي الله راح كان يرب شمبر شيء تطلعها توم شمبر بزح عينتيم حدا عوي له ما خلا يلو بتعامل إيش تناله الصفا فراون بزح لا ترى فنان نيريو سلزي بزح طمتها لا قدر لنا نيرو بزح ميزان الله يتفلت أفتع داقة بزح الصفا فراون الله يو يجن ميزاني حق إنه تلتراجع قص ميزان إيه أبو إيه شيء تيا سلزي عراقة التجارة عراقة إيه قات مني أنا مالت بحق إني ميزاني يركبه خا تايجودي كله الحسرة واقع خشيت خيو نبت سنداي ما حد عينت مخانو بعد خاونا راجع قص خلي خاب حد إنا زرينا مالت زي أقول قلتهم هميو خفيت غني ولي أقول قلت أوهوم بتعم قلت فايوم زرزرو ثلاثه سب يوم نيو حدا لراغاغص الله تم خلت حجزت يوم بطعم فطانه غلغلت يوم له كاو اندغنا افتنا غلغالو تخفلي تمون لحشي صبق ابزي غاي بهالي مسنا حرستاي احنا عداغا خيدنا نتاللو لنورنا توسرت لها انستنيا خفليت يوم مخفيلو من مالتي سلازي يا هفتة أنا إسخاي حد عينت علية زرقنا تتقيمنا حد عينت مداري هوني نا تتقيمنا سلازي زخلو رهيسنا زخلو مداري أفسيسنا زخلو مرض علية سنداي تتقيمنا بلاي رب حواقا هندوري الناس سريتو التراغا قص سنداي إزنا بخبار وي لحشواقا مشات مالت صبقو عقا ناينا نارهاتنا وصيت سلالخونا إسخاون بوافتونا سريت مراغا قص إي أو إخا خيرخا صريت التراجع قص أسنداي أفتش خاك تشيت القبة كا. لكي أخا حقوس خزما تردين تقمو سلزي قبل دقيم أو الرجع قص أفتح مرجع مخزن الرجع قص إلشت كذا نيل مخرها دعم تقبلين له.